Bonjour. Dans cette leçon, on va voir les figures de style, la métaphore, المجاز. قبل ما نبداو الدرس غادي نشوفوا لا كومباريزون اللي شفنا في الدرس السابق. عندنا لا كومباريزون كما قلنا mais en relation le comparé et le comparant à l'aide de l'outil de la comparaison. كيدير لنا علاقة ما بين المشبه والمشبه به بواسطة أداة التشبيه. أشنا هما هاد الأدوات؟ كنقدروا نلقاو كوم مثل tel, identique à, semblable à, pareil à, sembler, ressembler à la manière de, paraître, plus que, moins que, etc. Exemple, cette fille est sage comme une image. هذه البنت هادئة مثل الصورة. هنايا cette fille c'est le comparé. L'outil هي comme مثل une image le comparant. يشبهنا البنت ب une image بالهدوء ديالها لأن الصورة لا تتحرك، البنت أيضا لا تتحرك، بنت هادئة. هنايا ندوزو لا ميتافور. لا ميتافور قال لك mais en relation le comparé et le comparant mais sans outil de comparaison. هنا la comparaison قلنا mais en relation le comparé et le comparant à l'aide de l'outil de comparaison. La métaphore sans outil de comparaison هو المجاز، ولكن هو طريقة تشبيه بدون أداة. Cette fille est une image. هذه البنت هي صورة. شنو عندنا هنا؟ شبهنا البنت بالصورة ولكن بدون أداة كما شفنا كوم ايدونتيك ما عندناش هنا في هاد في لا ميتافور. هنا علاقة rapport de ressemblance et de similitude، علاقة ديال التشابه. Cette fille c'est le comparé، كنشبهوها بليماج لو كومبارون. هنا استنتجنا بأن ليماج شنو كنعرفوا عليها؟ بأنها إيماج لا تتحرك. هنا سيت في هي أنها بنت لا تتحرك هادئة. هنا استنتجنا بأنها الهدوء. سيت في كتشبه لنا اون إيماج. عندنا إذن absence de l'outil de comparaison، عدم حضور أداة التشبيه في لا ميتافور. Exemple, ce bébé est un ange. هذا الرضيع هو ملاك. هنا عندنا ce bébé c'est le comparé. هنايا le comparant un ange ملاك. عندنا هنا علاقة تشابه rapport de ressemblance. هنا ما عندناش l'outil. هادشي كنستنتجناه حنايا. Ce bébé est comme un ange. Absence de l'outil de comparaison. لأن الرضيع دائما كالملاك. Ce bébé est un ange. في الكومباريزون كنقولوا ce bébé est comme un ange. في الميتافور il y a absence de l'outil. Parfois on trouve dans la phrase que le comparant. Exemple, c'est un ange. ما لقيناش le comparé ce bébé. لقينا غير c'est un ange. كنستنتجوا هذا الشيء بأن راه شي شخص كيشبه الملاك. سي ان نونج. ما يمكنش غادي نقولوها شي واحد اخر الا شي شخص كيشبه ان نونج. ابسونس دونك دو لوتي، ما كاينش عندنا لوتي. سي كوم ان نونج، ما كاينش عندنا لوتي. اي لو كومباري عندنا غير لو كومبارون. لو كومباري ما كاينش. لو بيبي. دونك اكزومبل اخر عندنا سيت في ايت اون تورتي. هنايا سيت في هذه العجوز هي سلحفاة. هذه العجوز اللي درنا الكومباريزون كنقولوا cette vieille est comme une tortue. Cette vieille c'est le comparé, une tortue c'est le comparant. شبهنا la vieille بلا tortue. هنا absence de l'outil، ما كاينش عندنا أداة التشبيه. هادشي استنتاج بأن هاد لا vieille est une tortue. لا أن cette vieille ما كتقدرش تمشي. اون طورتي كتمشي غير بشويه. اون طورتي حتى هي كتحرك غير بشويه. هاد سيت في ايت اون طورتي. سيت اون طورتي. هنا درنا ابسونس دو كومباري. هنايا كاين غير لو كومبارون. سيت اون طورتي. هذه سلحفاة. لو كومبارون كاين غير لو كومبارون و ابسونس
du comparé et absence de l'outil de comparaison. Conclusion. Dans la comparaison, il y a le comparé et le comparant et l'outil de comparaison. في التشبيه كنلقاو le comparé, المشبه والمشبه به وأداة التشبيه. في la métaphore. Dans la métaphore, il y a le comparé et le comparant, mais sans l'outil de comparaison. في المجاز كنلقاو le comparé المشبه والمشبه به ولكن بدون أداة التشبيه. Dans d'autres cas, on trouve seul le comparant. في بعض الحالات الأخرى كنلقاو إلا مشبه به ولكن بدون أداة تشبيه وبدون مشبه به وبدون أداة تشبيه. إذا في هذا كنتمنى نكون الدرس يكون مفهوم، وإلى الدرس القادم إن شاء الله. وما تنساوش تابوناو معايا وتضغطوا على زر الجرس باش يوصلكم كل جديد، وشكرا.